الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ اردو تحریک ءِ سنگتاں، کارکناناں، جہدکاراں، ذمہ داراں، 2 سال، 2.5 سال پیسر اے جدوجہد ءَ ما شروع کو سورہ کراس ءَ 19 اگست 2021 ءَ۔ و پورا یک تحریک جدوجہد یا قربانی ما شما دا، ہر لمحہ مئے تئی دماغا، من تئی دماغا اے گپ چکرگا ہے کہ ما چکا جدوجہد کو، کوشش کو، قربانی دا، مئے کارکنان جیلا شتاں، تشدد برداشت کو، سرد و گرم برداشت کو۔ اے واسطہ انہ کہ ما یک منصبے سرا، یک عہدے سرا بیائیں۔ اے واسطہ ما قربانی یا جدوجہد ما نہ دا۔ یک مقصدے دا، آ مقصد ایشا کہ مئے قوم خوشحال بہ بی، مئے قوم عزتدار بہ بی، مئے مسائل حل بہ باں و حل ءِ نیما بریں۔ مرچی مئے شما دستا وس و واک بی و کوشش بکن۔ 8 فروری ءَ گڑا مارا قوم ءَ ساتھ دا۔ ما دوئیں سیٹ کٹتگاں، بلے بدقسمتی ءَ قومی مند ءِ ہما صوبائی حلقہ ءَ ٹپہ ماری ءَ مئے قومی حلقہ مئے دست ءَ چہ برت انت۔ و صوبائی ما الحمدللہ ما کامیاب بیتیں، مئے رزلٹ بھی الحمدللہ شر ءَ۔ ضلع گوادر ءَ، ضلع گوادر ءِ قوم ءَ مارا ساتھ دا۔ آ روچ ءَ بغیر 8 فروری ءَ الیکشن بیتا، 28 فروری ءَ ما حلف چست کو۔ 28 فروری ءَ بغیر انگت انی تک چیزے ماہ مارا گوستا۔ ما چکدا کامیاب بیتگیں، چکا ناکام بیتگیں، چکا مشکلات اتکا۔ او انشاءاللہ انی وا یک میسج مختصر چیزے سنگت ءَ کارکناں فون بھی ما کتگا۔ او انشاءاللہ پدا باقاعدہ انشاءاللہ اردو تحریک ءِ پورے تنظیم، پورے ذمہ دار، سجے جہدکار پدا نندیں، پدا انشاءاللہ اے منزل ءَ ہما حساب ءَ وتی دیما وریں انشاءاللہ، انشاءاللہ تعالی۔ و شما دیما سجے چیزاں بالکل 100 فیصدی بجٹ باں، چکا پیسہ اتکا، چکا خرچ بیتا، چکا کئے، چکا رو، یک یک کلداری حساب بھی وتی کارکن ءِ، وتی جہدکار ءِ، وتی ذمہ دار ءِ کرا ما پیش کنیں۔ چیر ہچ نہ رہیں، ہچ کپیا نہ کنیں، ہچ چیر نہ رہیں، وتی کارکن ءِ، وتی ذمہ دار ءِ کرا مشکلات بھی پیش کنیں و ہما چیزے کہ باں آیاں بھی وتی کارکن ءِ، وتی جہدکار ءِ کرا پیش کنیں، فیصلہ شمئے۔